السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر جوزات دے حوالے نال ہے۔ جوزات کولوں ہک غیر ملکی سوال کیتا ہے، جیرھے غیر ملکی ترہیر دے ذریعے ویندے ون پکڑی تے، او کتنے سال بعد ولا سعودی عرب آ سڳدے ون؟ جیندے بعد جوزات ایکوں جواب ݙتا ہے، اے بندے صرف حج تے عمرے کیتے آ سڳدن، ٻیا کہیں ویزے تے سعودی عرب نہیں آ سڳدے، کم آلا ویزا ہے یا کوئی ٻیا ویزا ہے، صرف حج تے عمرے تے آ سڳدن۔ باقی جیرھے بھرا سفارے کولوں آؤٹ پاس بݨوا تے ولا جوزات کولوں خروج نہائی لویندے ون، انہیں the chance ہی کائنی آوݨ دا ولا نویں ویزے تے، کیونکہ اے مراحل دے دائرے وچ آندے ون تڑی پار دے، جیکوں سعودی عرب توں کڈھیا ڳئے۔ انہیں کوں صرف ایہو فائدہ ہوندا ہے، اپݨی ٹکٹ گھن تے عزت نال اپݨے ملک ونڄ سڳدے ون۔ ہا، اگر حکومت آوݨ آلے ݙیہاڑیں کوئی رعایت ݙیوے ایہو جئے بندیاں کوں، تاں اے ٻی ڳالھ ہے۔ اگر ایں بارے کوئی خبر آسی، تاں ولا اپݨے بھراویں کوں ݙسیساں۔ ٻی خبر، سعودی عرب اچ قانون نافذ کرݨ آلے اداریں دے اہلکار گزشتہ ہفتے اقامہ قوانین دی خلاف ورزی تے دراندازی دی کوشش کرݨ آلے 17,000 کولوں زیادہ غیر ملکی پکڑیے ون۔ اخبار 24 دے مطابق آپریشن کلین اپ دے دوران 7500 اقامہ قوانین، اقامہ اے قوانین ہن جیرھے بندے اپݨے کفیل نے علاوہ ٻی جاہ تے کم کریندے ون یا جیرھے بندے دا اقامہ ختم ہے، انہیں تجدید کائنی کروایا، او بندے اقامہ قوانین دی خلاف ورزی اچ آندے ون۔ تے 9300 سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ آلے بندے پکڑے نے۔ انہیں دے وچ زیادہ تر اتوپی تے یمنی ہوندے ون۔ اے پیدل چل تے سعودی عرب پڄ ویندے ون۔ انہیں نے علاوہ اٹھ سعودی شہریاں کوں پکڑے نے، جیرھے غیر قانونی طور تے مقیم بندیاں کوں پناہ تے روزگار مہیا کریندے ہن، اپݨے کولوں کم تے لئی پان۔ پچھلے ہک مہینہ پنج ݙینھ دے دوران 54,000 غیر ملکیاں کوں پکڑے نے، جیندے وچ 46,000 مرد ہن تے 8000 خواتین ہن۔ انہیں دے وچوں 39,000 بندے کوں انہیں سعودی عرب توں کڈھݨا ہے۔ انہیں دے سفارت خانے نال ہی رابطہ کیتے نے تاکہ انہیں دے دستاویزات مکمل تھیون تے ولا انہیں کوں سعودی عرب توں کڈھ چھوڑن، بے دخل کر چھوڑن۔ ولا اے سعودی عرب کم آلے ویزے تے نہیں آ سڳدے، صرف حج تے عمرے کیتے آ سڳدے ون۔ ٻی خبر سعودی وزارت داخلہ دے حوالے نال ہے۔ سعودی وزارت داخلہ ݙسائے ہک ہفتے دے دوران پورے سعودی عرب اچ کرونا ایس او پیز دی 21,500 خلاف ورزیاں ریکارڈ اچ آئن۔ اے خلاف ورزیاں 11 جولائی کولوں گھن تے 17 جولائی دے درمیان ریکارڈ اچ آئن۔ سب کولوں زیادہ خلاف ورزیاں 6800 ریاض ریجن اچ آئن، مشرقی ریجن اچ 3000، مکہ مکرمہ اچ 2500، مدینہ منورہ اچ 2300 خلاف ورزیاں سامݨے آئن۔ قصیم، الجوف، حدود شمالیہ، حائل، عسیر، تبوک، جیزان تے باحہ اچ کرونا ایس او پیز دیاں خلاف ورزیاں ریکارڈ اچ آئن، لیکن انہیں دی تعداد کائنی ݙسائی۔ وزارت داخلہ اپݨے بیان اچ ہدایت کیتی ہے سعودی شہریاں کوں تے مقیم غیر ملکیاں کوں وائرس کولوں بچاوݨ کیتے مقرر پابندیاں دا احترام کرو، متعلقہ اداریاں دی جیڑھی ہدایت ہے ایندے اتے عمل کرو۔ ٻی خبر سعودی محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ سعودی محکمہ موسمیات ݙسائے اڄ سوار آلے ݙیہاڑے سعودی عرب دے بیشتر علاقیں دے وچ بارش دا امکان ہے تے اے بارش دا سلسلہ جمعرات تک جاری رہسی۔ نجران، جیزان، عسیر، باحہ ریجنیں دے وچ تے ریاض تے ریاض دے جنوبی علاقیں وچ بارش تے شعلہ باری دا اڄ امکان ہے۔ کتھائیں درمیانی درجے دی تے کتھائیں تیز بارش تھیسی۔ اے سلسلہ مدینہ منورہ تے مکہ مکرمہ ریجنیں دے پہاڑی علاقیں تک پہنچ ویسی۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارہ حفر الباطن تے ہوسی، 47 سینٹی گریڈ، تے سب کولوں گھٹ درجہ حرارہ 14 سینٹی گریڈ السودہ تے ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 18 جولائی کوں سعودی عرب اچ 1055 کیس نویں ریکارڈ اچ آئن 24 گھنٹے دے دوران۔ 1143 بندہ ایں بیماری کولوں ٹھیک تھئے۔ 12 بندے اللہ کوں پیارے تھئن۔ کل سب کولوں زیادہ کیس ریاض اچ آئن، 323، مکہ مکرمہ اچ 187، الشرقیہ اچ 170، عسیر اچ 114، القصیم اچ 66، مدینہ منورہ اچ 55، نجران اچ 33، حائل اچ 32، جیزان اچ 23، تبوک اچ 20، الباحہ اچ 16، حدود شمالیہ اچ 13، الجوف اچ ترے۔ ایں ٹائم جیڑھے ایکٹیویٹ کیس ہن سعودی عرب اچ، انہیں دی تعداد 10,805 ہے، جیندے وچ 1420 بندیاں دی حالت خراب ہے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔